ملک بھر میں مہنگائی کو مدنظر رکھتے ہوئے ڈیرہ مراد جمالی میں ڈپٹی کمشنر نصیر آباد اظہر شہزاد کی ہدایت پر اسسٹنٹ کمشنر نصیر آباد اور تحصیلدار کامران خان رئیسانی کی نگرانی میں رمضان المبارک کے بابرکت مہینے میں عوام کو ریلیف دینے کے لیے سستا بازار لگایا گیا۔ عوام نے اشیاء خورد و نوش خریدنے کے لیے بڑی تعداد میں سستا بازار کا رخ کیا۔ سستا بازار میں کم کوالٹی کی اشیاء اور دیگر سہولیات نہ ہونے کی وجہ سے عوام ناخوش نظر آئے۔ اس حوالے سے عوام نے وش نیوز سے بات چیت کرتے ہوئے کہا۔ ہچو ارے گڑا سستا اف، 5، 10 روپئی نا فرق ءِ۔ ہندن عوام ءِ ارے ذلیل و خوار کننگ ءُ، گرمی ٹی روچہ باٹی بندغ آتے ذلیل کننگ ءُ۔ داڑے کرے نہ کس اتون شاپر سے نہ تیلی سے، 5، 10 روپئی کہ دا گرمی ٹی کرے خوار مننگ ءِ عوام۔ اور داڑان بہتر اس کہ ارے بازار ٹی ہمیڑے صحیح اس، کم سے کم کرے دکاندار کرے عزت اس تے تسکہ گراک ءِ تینا، کم سے کم او شاپر اس اور او تیلی اس ہم تسکہ۔ اور کم سے کم اخلاق اٹ تو ہیت کرے کہ داڑے ہندن خوار خراب مننگ ءِ بندغ 10 روپئی نا خاطر آن۔ نن دا سستا بازار ءِ خنان بھاز خوش مسن، لیکن داڑے بسن داتا حال ءِ خنان بھاز ننے افسوس نا ہیت کروئی مریکک۔ داڑے کرے کسے تو تا تیلی ہم افک گڑاس اٹی آن تے پائے بازار سستا ءِ، بازار سستا ءِ، داڑے برک 5 روپئی نا فرق ءِ۔ صرف داڑے بے وقوف کرینو عوام ءِ، داڑے پیری تنگ اٹی اُتے، باقی پین ہچو بازار اس افک، ہچو خرید و فروخت اس۔ داسہ نم ہنبو دا نما مون اٹے داڑے ہنبو اسٹ دا تیلی ہم افے تو تا۔ گڑا ہلکسے دا جیب اٹی او دا مارکو نا دادو۔ دا ہرا سستا بازار ءِ، ہچو قانون اس اف، ہچو داڑے ایلو اس اف، صرف دا نم مچے شو اسے بس، ہندا منہ ٹائم آن پد ولدا دا ختم مریک بس۔ عوام کا کہنا تھا کہ سستا بازار میں لگائے گئے اسٹالوں میں گاہکوں کے لیے کوئی سہولت نہیں، اشیاء کی قیمتوں میں معمولی فرق دے کر عوام کو بے وقوف بنایا جا رہا ہے۔ کیمرہ مین معشوق رند کے ساتھ ریاض بلوچ، وش نیوز، نصیر آباد۔